رئیس عبداللہ یامین خوشامت ہوروا اترا دیکھن گو فتا ہائی کورٹ گے دے گفی گتی بوانے فنڈیارن تی بوانے فیم ورنگل امارات تی کو یہ ہم بین وا فاسا احمد سعید منگ دی اتم فنڈیار عبداللہ سعید رئیتن مجلی ہم شال وافی دیوہ راجے مہار کرم دا وسارے گڑگین موسما بہ قومی ادارہ وائٹ الرٹ نرفی مولڈیوین ڈیموکریٹک پارٹی ایم ڈی پی کوریا گیندا مگمتی حرکات تن ہٹا لن جہے حسابن آدے فواکم قبول نکر واکم اے پارٹی کے نائب رئیس محمد شفاظ دالوجے سرکارن سیاسی پارٹی تکا ایک باوا مشورہ تا کوریا گیندی من ایم ڈی پی رسمی کون ادی فن واکم شا ایم ڈی پی رسمی کون مشورہ تا فشمن ادمون سرکارن گوتے نیمان کما رئیس افی ہونفی اساسی کابوتک دیگا اگو کنٹرول کرم گبیلے ادی کول ایم ڈی پی کے پارلمنٹری گروپ کے کمانڈو دائرہ کے ممبر احمد ناشد رئیتن کے مجلی ہم شال وافی ملیشیا گھنوا دیوہی سفیر کا سیول سروس کمیشن کے کوری کے رئیس محمد فہمی حسن ایم کرما اینا کے نمفل دیراسا کرما رئیتن کے مجلی کے قومی سلامت کے کمیٹی ہم وافی